الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سمع الله لمن حمده الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله أكبر. سمع الله لمن حمده. الله
أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم وبارك اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم ربنا عليك توكلنا وعليك انبنا واليك المصير اللهم انس وحشتي في قبري اللهم ارحمني بالقران العظيم واجعله لي اماما ونورا وهدى ورحمه اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين يا إله العالمين يا مالك الملك نماز تراویح پڑھنا اپنی بارگاہ میں قبول فرما یا اللہ عز و جل آج مکمل قرآن پاک ہوا پہلے پارے سے لے کر آخری پارے تک پڑھنے میں یا اللہ جو غلطی کوتاہی ہوئی اپنے کرم سے معاف فرما یا اللہ عز و جل اس کا پڑھنا سننا اپنی بارگاہ میں قبول فرما یا الہ العالمین یا مالک مولا اس قرآن پاک کا ثواب پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ میں پیش کرتا ہوں قبول فرما یا اللہ عز و جل یا مالک مولا حضرت آدم سے لے کر اب تک جتنے مسلمان دنیا میں آئے ہیں قیامت تک آئیں گے تمام کی لوگوں کو اس کا ثواب پیش کرتا ہوں قبول فرما بالخصوص یا اللہ عز و جل ہماری مسجد کے بزرگ نمازی جو بیمار ہیں اللہ اس قرآن پاک کی برکت سے تمام کو شفا عطا فرما یا الہ العالمین اہل محلہ کے جتنے مسلمان اسلامی بھائی دنیا سے رخصت ہو گئے تمام کی لوگوں کو اس کا ثواب پیش کرتا ہوں قبول فرما یا اللہ عز و جل یا مالک مولا امام صاحب کے والد صاحب ہمارے دیگر اسلامی بھائی نعیم بھائی کے والدین یا اللہ عز و جل عزیز بھائی کے والدین یا اللہ عز و جل اور جن جن اسلامی بھائیوں نے دعاؤں کے لیے کہا تمام کو اس قرآن پاک کا اظہار ثواب پیش کرتا ہوں قبول فرما بالخصوص یا اللہ عز و جل ارشد بھائی کے والدین کو اس کا اظہار ثواب پیش کرتا ہوں قبول فرما یا اللہ عز و جل اپنے تمام رشتہ داروں کو اس کا اظہار ثواب پیش کرتا ہوں قبول فرما یا اللہ عز و جل آج مبارک رات ہے یا اللہ عز و جل ختم قرآن کی رات ہے یا اللہ عز و جل ماہ قرآن میں ماہ رمضان میں یا اللہ عز و جل جو عبادتیں پوری کی اسے اپنی بارگاہ میں قبول فرما یا اللہ عز و جل ماہ رمضان مبارک میں ہونے والی تمام غلطیوں کو اپنے کرم سے معاف فرما یا الہ العالمین یا مالک مولا اگر اب تک ہماری مغفرت نہیں ہوئی ہو تو یا اللہ عز و جل آج کی رات کے صدقے عشرہ جہنم سے آزادی کے صدقے ہم تمام کی قدر کی بخشش و مغفرت فرما یا اللہ عز و جل ہمیں مغفرت یافتگان میں شامل فرما ہمارے والدین کو بخش دے ہمارے بھائی بہن کو بخش دے ہمارے رشتہ داروں کو بخش دے ہمارے پڑوسیوں کو بخش دے ہمارے شاگردوں کو بخش دے یا اللہ عز و جل یا مالک مولا آج کی رات ہم تمام پر اپنی نظر رحمت فرما
یا اللہ عز و جل جن کے گھروں میں جو پریشانیاں ہیں، لڑائی جھگڑوں کے معاملات ہیں، رشتوں کے معاملات ہیں، یا الہ العالمین تمام کے گھروں کی پریشانیاں دور فرما۔ یا اللہ عز و جل یا مالک مولا جتنے نمازیوں نے آج دعا کے لیے کہا، یا اللہ عز و جل کسی نے اپنے والدین کے لیے دعا کے لیے کہا کہ میرے ابو بیمار ہیں، جوڑوں کا درد ہے، کسی نے کینسر کے مریض کی بھی دعا کے لیے کہا، یا اللہ عز و جل آج ختم قرآن کی رات ہے، یا اللہ عز و جل تمام بیماروں کو شفا عطا فرما۔ یا اللہ عز و جل تمام بیمار جو ہسپتال کے اندر بیمار ہیں، گھروں میں بیمار ہیں، علاج کے لیے پیسے نہیں ہیں، یا اللہ عز و جل تمام کو آج کی رات مکمل صحت یابی عطا فرما۔ یا اللہ عز و جل ہماری تمام نیک اور جائز دعائیں مدینہ پاک کی دھول کے صدقے آج کی رات کے صدقے اپنی بارگاہ میں قبول فرما۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین۔ يا